بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ٹھاک ہیوے؟ پیارے دوستو، میں شوکت عباس تے تساں ݙیہدے پئے ٹیسٹی پاکستانی ریسپیز یوٹیوب چینل۔ تاں پیارے دوستو، میں اڄ تہاݙے کیتے آلویں دی ریسپی گھن کے آیاں۔ آلو اساں توے تے بݨائن، آلو توے تے کیویں بݨدن تے انہیں دی چس کیویں آندی ہے، اے طریقہ تہاکوں میں ویڈیو دے نال رہسو تے تہاکوں ضرور ݙسیساں۔ تے اے ریسپی تساں بݨا کے انشاءاللہ چس کر تے آلو کھاسو۔ آلویں دی موسم ہے تے آلو ایں طریقے نال بݨیسو تے انشاءاللہ تہاکوں اے ریسپی ٻہوں پسند آسی تے انجوائے کر تے کھاسو۔ تاں پیارے دوستو، اساں ہک توا گھن گھدے، اوندے اتے اساں تھوڑا جیہا آئل لا گھدے، ایں طریقے نال تساں ݙیکھ گھنو۔ تے اوندے بعد اساں جیڑھے آلو ہن پئے، او ایں طریقے نال کٹ گھدن، جیڑھے تساں ݙیکھ سڳدے وے۔ اے ایں طریقے نال اساں آلو کٹ گھنن۔ تے انہیں کوں جیڑھا نا ایں توے دے اتے کیویں رکھݨے، اے تہاکوں ݙکھیندے ڄلدے ہیں۔ تاں پیارے دوستو، اے ݙیکھ گھنو، ایویں اساں انہیں کوں لائن وار رکھݨے تے ایویں انہیں کوں فرائی کرݨے۔ 5-7 منٹ دی ریسپی ہے۔ اگر تہاݙے گھر آلو ہن پئے تاں اے ریسپی لازمی بݨیسو تے چس آلی ریسپی ہے۔ اللہ دی شان ہے کہ اللہ تعالیٰ نے ہر شے دے وچ ذائقہ ہک الگ الگ ٹیسٹ رکھے۔ تاں اساں اینکوں اگر توے تے فرائی کریسوں تاں ایندا الگ ٹیسٹ ہے، اگر کہیں دیگچے اچ پکیسوں تاں ایندا الگ ٹیسٹ ہے پیا۔ تاں اگر اینکوں کہیں فرائی پین اچ فرائی کریسوں تاں اوندا الگ ٹیسٹ ہوسی۔ تاں تساں اگر آلو ایویں بݨیندے ہوسو، میں کجھ نہیں آکھ سڳدا کہ ہک میں ہی بݨیندا پیاں، ٻیا وی دنیا تے ٻہوں سارے بندے ہن پئے جیڑھے ایں طریقے نال بݨیندے ہوسن، لیکن ایں طریقے نال نہ بݨیندے ہوسن جیڑھے طریقے نال تہاکوں میں بݨا کے ݙکھیندا پیاں۔ تاں پیارے دوستو، اساں آلو سارے رکھ گھدن، تساں ݙیکھ گھدے کیویں کیویں رکھن۔ تاں ہنیں کوں اساں کرنے ہݨ فرائی۔ ہک سائیڈ انہاں دی جیلے پک ویسی، اساں ݙوجھی سائیڈ انہاں دی چینج کرنی ہے۔ او کیویں چینج کرنی ہے، او تساں طریقہ ݙیہدے ڄلسو۔ اے سارے جیڑھے نا، اے ݙیکھ گھنو کہ ہک سائیڈ جیڑھے انہاں دی پک ڳئی ہے، ݙوجھی سائیڈ اساں انہاں دی چینج کریندے پئے ہیں۔ سارے آلویں کوں اساں سائیڈ چینج کر گھنݨی ہے۔ تے ہیں طریقے نال اساں انہاں کوں فرائی کر گھنݨن۔ تاں پیارے دوستو، میری ویڈیو تہاکوں ٻہوں پسند آندی پئی ہوسی۔ اگر ویڈیو پسند آندی پئی، چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں لائک کرو، تے ہو سکے تاں اپݨے دوستاں نال شیئر وی کرو، اور اپݨی جیڑھی تہاݙی رائے ہے پئی، او وی میکوں کمنٹ تے ضرور ݙسیسو۔ تھوڑا جیہا ایندے نمک ایڈ کریسوں، تھوڑا تھوڑا چھݨکا ݙیسوں ایندے تے نمک، حسب ذائقہ نمک پاوݨے، زیادہ نہیں پاوݨا۔ اوندے بعد اساں ایندے وچ لال مرچ ایڈ کریسوں تھوڑی جئی۔ تاں پیارے دوستو، لال مرچ ایڈ کر کے اساں انہیں کوں مکس کرنے۔ کیڑھے طریقے نال مکس کرنے، او وی تساں ݙیہدے ڄلسو۔ تاں اوندے بعد میں تہاکوں ٻیاں چیزاں ݙساواں چا جیڑھیاں تساں بݨا گھنݨیاں۔ تھوم گھن گھنݨے ݙو ترے ݙنڈیاں، اوندے بعد دھاݨے گھن گھنݨے، اوندے بعد ادرک گھن گھنݨے، تے ݙو ساویاں مرچاں گھن گھنݨیاں، انہیں کوں دونری دے وچ جیڑھا نا کٹ گھنݨے۔ دونری تہاݙے ڳل ہووے ٹھیک ہے، نہ تاں تساں کوئی ٻی شے دے وچ وی اوندا پیسٹ بݨا سڳدے وے۔ ٹھیک ہے، اے آلویں کوں سائیڈ تے کر تے تھوڑا جیہا گھیو سٹ ݙیسوں، تے جیڑھا اساں پیسٹ بݨائے اوہو ایندے وچ پا ݙیسوں، تے ہیں کوں کریسوں ایویں تھوڑا جیہا فرائی۔ اے تھوم، دھاݨے تے ݙو ساویاں مرچاں تے ادرک، اے ہنیں کوں اساں ایندے وچ تھوڑا جیہا فرائی کر کے نا ہنیں آلویں دے سارے دے وچ مکس کر ݙیسوں، اچھے طریقے نال لا ݙیسوں۔ تاں پیارے دوستو، جیڑھا ذائقہ ایندا چس آسی نا، او تساں کھاسو، بݨیسو تے ول میکوں ݙسیسو۔ بڑے کم دی ریسپی ہے پئی، میں اینکوں ڈیلی بݨا کے کھانداں، میکوں بڑے چنڳے لڳدن۔ میں کہ چلو دوستیں نال وی شیئر کر گھناں۔ تاں پیارے دوستو، ایندے وچ لہسن جیڑھا نا، ہرا لہسن پاوݨے، مطلب تساں سکا لہسن پاوݨ پئے ونڄو، او نہیں پاوݨا، ہرا لہسن پاوݨے، دھنیا وی ہرا پاوݨے تے مرچاں وی ہریاں پاوݨین، تے ادرک وی یعنی کہ سکی ہوئی نہ ہووے تے سنی لہسن اپݨا ادرک ہووے پئی۔ ہوں کوں جیڑھا تساں کٹ کے ایندے سٹیسو نا، ایندا جیڑھے تڑکا لیسو تے ہوندا جیڑھا خوشبو اٹھسی، او تہاکوں ٻہوں پسند آسی۔ تے جناب، ساݙے آلو تیار تھی ڳئے، اساں انہیں کوں ڈش آؤٹ کر گھدے۔ تے ݙیکھو ساݙے آلویں دی ریسپی کیویں بݨ ڳئی ہے۔ تے ہیں ریسپی دے نال ساکوں ݙیو اجازت تے اپݨا ٻہوں سارا خیال رکھݨے۔ اللہ نگہبان۔